يفقهوا قولي. أما بعد، بسم الله الرحمن الرحيم. قال الرحمن في القرآن: إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى صلوات. سب تو پہلے دعا ہے خالق کائنات تو اس مقدس مقام تے آئے منظور مقبول فرماوے اللہ تو ہر قدم نیکی شمار فرما اے جنہیں مرحومین دے سال ثواب واسطے ذکر کرائے گی مالک انہاں دے درجات بلند فرماوے بانیان مجلس دے مالک توفیق آتے اضافہ فرماوے زیادہ لمبی چوڑی طولانی مجلس نہیں حاضری دی خاطر حاضر ہوئے ہیں بانی دی حیثیت میرے بعد بہترین دو عالم بیٹھے میں جناب دے سامنے قرآن پاک دی آیت تلاوت کیتی ہے اللہ دے کعبہ دنیا تے پہلا گھر ہے دنیا تے نبی بھی آئیں رسول بھی آئیں صاحب کتاب بھی آئیں صاحب کلمہ بھی آئے صاحب شریعت بھی آئے اپنے گھر جائے اترائے مولوی کٹھے دے کے پریشان نہ تھی بھائی کعبہ موجود نبی اپنے گھر جائے کعبہ موجود صاحب کتاب اپنے گھر جائے کعبہ موجود صاحب کلمہ صاحب شریعت اپنے گھر جائے کعبہ موجود خود انبیاء دے سردار محمد مصطفیٰ بھی اپنے گھر جائے تو کیا غرض غایت اللہ نے اتنا بڑا اہتمام انتظام کیتا سوا ذات علی دے کوئی بھی کعبے سے نہیں آیا نہ کوئی علی سرکار تو پہلے کعبے جائے نہ کوئی بعد جائے زیادہ زحمت نہیں دیونی نہ کوئی علی مولا تو پہلے کعبے چاہے نہ کوئی بعد اچ تو اللہ کیوں اتنا اہتمام کیتا تے دروازے والے پاسوں نہیں ہے دیوار والے پاسوں ہے ایویں جملہ قاری صاحب قاری جانما صاحب دا جملہ جڑے لے علی سرکار دی اما کعبے دے بالکل قریب گئے نا اس نے خالق دی آواز ای جبریل جی رب جلیل جلدی جا پر مارتے کعبے دیوار تروڑ علی دی اما کوئی نیت دیتا انہیں ایک کاری جان مند جملہ او لکیر آج تک موجود ہے یہ تو علی سرکار دی اما کعبے جائیں سعودیہ حکومت مٹا کے ادرال لکیر بڑے بڑے مستری انجینئر کاریگر اچھیاں دھاتا سونا چاندی پتل تابا اور لکیر مٹا کے پچھا نہیں ہٹ دے دوبارہ لکیر زہر ہوئے دیئے آج تک حاجی دیکھ گئے اسے موجود ہے ادرار میں بھی آدھا میرا دل یادے تسیں یقیناً دوالا ایمان دل یقین آدھا اسی جیڑے لیو مستری کاریگر انجینئر اور لکیر بند کر کے پچھا ہٹ دن دے دوبارہ زہر ہوئے دیئے اسے اللہ دی آواز آدھئے کملے نہ بڑھو اگر لکیر تو ساتھ بند ہوئے تا میں علی کو کعبے جی بھیجا کیوں گا یا علی ماشاءاللہ سونا دیئے گھٹے گھٹے بیٹھے ہو کھول کے نعرہ سناو جائے سارے علی مولا دناچا بلند آواز دل حیدری نہ کوئی علی مولا تو پہلے کعبے چاہے نہ کوئی بعد ہے قرآن کو لو پوچھ دیں اللہ دی کتاب تو نسات تیرا دعویٰ میرے اندر ہر شاہدہ ذکر موجود ہے تو نسات علی کعبے چاہے کیوں آئے یہ ہے نا قرآن آدم میں اشارہ کرے نا وزا تو نہ کو لو پوچھو جیرے میرے وارث بن کے آئے قرآن آدم بعد ہے چاہے کوئی نہ آکے سکو اللہ دی کتاب کافی ہے میں دو علماء دے سامنے موجود کیے جملہ پیاداں پوری ذمہ داری دال میں دا اللہ دے کتاب رسول خدا کو بھی کافی کوئی نہیں
اللہ دی کتاب رسالہ تے ماپ کوئی کافی کوئی نہیں دلیل چڑے ماں نبی نے 21 ضلعہ جی سائیں دے سامنے قرآن پڑھا 22 ضلعہ چ قرآن پڑھا 23 ضلعہ چ قرآن پڑھا 3 دن متواتر نبی قرآن پڑھتے رہے عیسائی نہ منے نبی پریشان تھے تریجے دی خالق دی آواز ہے میرا حبیب گھبرا نہیں پریشان نہ تھی ہن نہ گور وائی نہ جنہ دے بغیر تیرا گزارا ہے نہ میرا نبی کتھا ہے سیدھے جناب علی دے گھر یا علی تیاری کرو کل مبالے تے جانے زہرا تیاری کرو کل مبالے تے وجنے حسن و حسین تیاری کرو کل مبالے تے وجنے جڑل نبی فرمایا تیاری کرو کل مبالے تے وجنے جناب سیدہ ہاتھ بعد کیا دن بابا جان علی بھی توانے نال پہ وجنے حسن و حسین توانے نال پہ وجنے میری کیا ضرورت ہے میں کدی گھر تو غیر نہیں گئی نبی دا سلطان دھیر دا سر چم کے فرمینن زہرا جی میں سادے بغیر قرآن کافی نہیں اسا تیرے بغیر کافی نہیں قرآن آدھے میں اشارہ کرے نہ وضاحت نہ کل پوچھو جیڑے میرے وارث بن کے آئے ہیں قرآن آدھے میں دو آیاتہ نے نہ انہوں دا مطلب مفہوم آپ سمجھائے پہلی آیت الرجال قوامون علی النساء مرد عورتاں تے حاکم ہیں چپ کر گئے ہو ہر دور ہر جات مرد عورتاں تے حاکم ہیں دوجی آیت والے رجال علیہن درجہ ہر اچھی صفات علم علم زہد تقوی ہر اچھی صفات مرد عورت فضیلت درجہ رکھ دے کسی ایک بھی صفت عورت مرد کر ود بجے وہ نتیجہ صحیح نہ ہو سی تمہیں میرا محترم اللہ نے لوح محفوظ تے لکھ چھڑائی جناب زہرا داغ دوڑے علی دے نال زندگی دے کسی موڑ گھر دے چار دیواری دے اندر تطہیر دے مقدس ماحول چ بہ کے زہرا چاہ کے آئے امیر المومنین میں بتولو ہاں جیڑی رحمت اللہ العالمین دے گھر چاہیاں تا میرا محترم علی کو سر جھکا نہ کرنا پوے علی سر بلند کر کے آکھن زہرا تو رحمت اللہ العالمین دے گھر چاہیے تا میں علی ہوں ہاں جیڑا رب العالمین دے گھر چاہیے بس تھوڑی توجہ ہو گئی ایک سطر مسائب دی فرشتے سادے نہ ہو گئے ڈاری لائے پہ مگر پہنا نہ رٹھی بسم اللہ نا قاسم نو کر ہزار دفعہ ڈاری لائے پہ فردیس مگر پہنا نہ رٹھی نا قاسم موسیٰ قاسم دا غریب پترے 6 مہینے دے سفر تو بعد ہلے دی جامع مسجد پہنچے شام دا ٹائم مغرب عین دا ٹائم نمازی نماز پڑھ کے واپس چلے گئے ایک سفید ریش ضعیف العمر مسجد دے دروازے بند کر کے ایک گوڑے چھپائے کے اچھا وین کر کے آدھے تیری قید کرو یا زینب دی قید کرو واہ بھائی واہ ماں حسین دی راضی ہوئی بڑا طولانی مضمون ہے جملہ تیری قید کرو وہاں یا زینب دی قید کرو وہاں شہزادے تے نگاہ پہ یہ کولا بیٹھے آدھے شہزادہ کون ہے سیادہ دے غریب الوطن دور دا مسافرہ دور بیا بینا مومنے ہاں مومنہ شہزادہ دے تو ہی مومنے یقیناً یہ ایک گرد جواب نے جڑا وین کی تے ہی قیدی قید کو بیٹھا رونے ابو بصیر آدھے تو شیعہ ان مومن جاندہ اسے سالہ ستمہ امام ہے 14 سال ہو گئے بغداد اس کہہ دے شہزادے دی پیشانی زمین تیا لگی رو کے فرمنا ہائیو میرا غریب الوطن بابا ہائیو میرا قیدی بابا شہزادے کو نال لاکے ابو بصیر گھر گھن آیا سونا اچھا بستر چنگا کھانا شہزادہ بستر تے بیٹھا میں این کیوں نہ آکا 6 مہینے تو بعد سیدزادے کو بستر نصیب ہویا 6 مہینے تو بعد سید کھانا کھادا
راتے ستا سویرے ابو بصیر جگایا شہزادہ دور بجنا حوی سیدہ دے میں جے کو ملڑ پیا وے نام خواب اچھ منہ کر چھوڑے مقامہ ترائے دی مہمان ریا ابو بصیر دے قاسم تری جے دے تو بعد دے ابو بصیر جے کو میں ملڑ پیا وے نام اڑو کے نہ میں دعاں میں نہ وطن تے ور ونجے میں رانے تیرے کول میں غیور خاندان دا فرداں جڑے نبی دا اس کلمہ پڑھ دے انہاں دی شریعت ہے ترائے دی مہمان ہو دے ہن میں تیرا مہمان نہیں کوئی نوکری ملازمت شہزادے دی سبیل تے ڈیوٹی لگی صبح ویلے سبیل تے ونجیا سارا دن لوگاں کو پانی پلاویا شام ویلے واپس ول آویا دن گزرتے رہے ابو بصیر تے بیوی صدا ابو بصیر سارے دی آسماں جوان ہے رسول دی شریعت ہے جیڑا بندہ چند کمائے جلدی کرے میں رسول خدا دعا کرے نا جیڑا بندہ سائل کو زیادہ دیر انتظار نہ کراوے میں رسول خدا دعا کرے نا جیڑا بندہ سانے منن والا اول وقت نماز پڑھے میں رسول خدا دعا کرے نا اے وی ابو بصیر رسول دا فرمان ہے جیڑے بندے دی بچی جوان ہوے پیو جوتی پاوے اولے جوتی لہاوے جیڑے دے دھی دی ڈولی توڑ دےوے ابو بصیر سارے دی آسماں جوان ہے ولی ہے وارث ہے باپ ہے کتھائی مناسب رشتہ سن سو جڑے نے ابو بصیر نے گل کیتی ہے نا بیوی نے ابو بصیر ا دے داڑھی تے قاسم دی ولائے پئی ہے ہائے ہائے ان بیوی نے کیا دی ذات دا پتہ نہیں خاندان دا پتہ نہیں بیوی دے منہ تے ہاتھ لے کیا دے اگا گل نہ کرے جڑے نے کاٹ کر کے توڑ دے میں کو ساگی موسی کاظم نظر آ دے ہی بھی کوئی رولہ ہویا سیاد ذات لوگ آئی ودے شریف و شادی دی تاریخ رکھیج گئی شہزادہ بند کمرے چ بائے کے رو ویا سبیل دیوان کے رو ویا شادی دے دین نیڑے آئے شادی دارے دن آسمان یا سہیلیاں مسافر سمجھ کے قاسم کو وان کی ہار پوانا دی خاطر قاسم دے کو لے آیا قاسم نے اکھا نہیں ساون دے بدلے جلدی نال ابالے قدم چاہ کے گھر گیا آسماں عجیب شوہر ملائی لوگ خوشیاں خوش ہونے نو تا غریب رونا بیٹھے آسماں نے کیا دیوان کے میرے ہون والے شوہر میرے حاکم قاسم کو آکو تواری زوجہ آسماں پیا دیے پریشان نہ تھی رو نہیں میں پیو ماں دی منت کر کے شادی دی تاریخ بدھوینی ہے کتائی پھیری ہی نہیں در سلوا واہ بھائی کتھائی ماں ہی تا سروا اور تایا قاسم پریشان نہ تھی تیری بیوی آسما پیا دیے میں پیو ماں دی تاریخ اے منت کر کے تاریخ ودھوینیا شادی دی کتھائی بھینی ہی نہیں تا سروا قاسم رو کے فرمیدن میری کوئی ایک بھین ہے میرے تا سولہ بھین ہے رو تے سارے پردہ دار گھر تو بیر نہیں آدھے جب تا کوئی دین تے اوکی نہ بڑھے ہو گئی شادی سال دے بعد خالق کائنات قاسم کو دی عطا کی تھی بین دے نال منصوب کر کے بچی دا نام رکھا فاطمہ بڑا بچی نال پیار کریا سینے تے سماویا جیڑے لے ترائے یا چار ترائے سال دی بچی ہوئی نا چار پہ محرم دا چار بے توجہ نہیں کرنی ایک کو بین کرنے چار پہ محرم دا چار دیکھو سجے بیٹا جی بابا اے چند نہیں تھا ہی ہاں بابا آج تو بعد محلے دیا شہر دیا بچیاں پیا کھیلے تو نہ کھیلے کیوں بابا سیادہ دے میری دی اے چند نہیں سادہ بڑا بڑا نقصان ہوئے شریفوں چار پانچ چھ سات گزری قاسم کھانا پیونا بند کر چھوڑا ڈاوی دا چڑا دی صبح دے بچی گناہ اللہ کے شہر دے گلیاں دے موڑ کٹے دا ہویا قاسم شہر تو بار ہوا بیٹھا ایک ٹپے تھی آ بیٹھے دیکھ بعد فاطمہ دور رہا بچی دور رہا ہے قاسم دی آواز آ دی فاطمہ وال کھول بچی وال کھول اچھے ٹپے تھے چار شام والے پاسے منہ اونچا کر اچھے آواز نہ رکھ سکینہ میں تیری سنت ادا کیتی کھڑی
شریف بچے دور نہائن وال کھولن چٹی میں تے چڑیے جلدی نال باپا سٹیے پیو دے سامنے آ کریے ہاتھ مار کے آدھیے بابا تسا کے دور نہاؤ میں دور نہائن تسا کے وال کھول میں وال کھولن میں نو ہکا گال دا جواب دیو میں سکینہ دے کیا لگنی واہ بھائی واہ سیاد آواز آدھے فاطمہ او سردار نسا انہاں دے نوکر ہے بچیا دے بابا اج ستویں رات ایک بچیے میں کو خواب وچ ملدی ہے جیندے کناں چو تازہ خون مینو رو کے آدھے جاگ یتیم دے واہ سیاد ملزید ظالم قیمت